ئەسسالامۇ ئەلەيكۇم، مەن ئۇيغۇر تىۋى قانىلىدىن مۇھەممەد ئەمىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ئەسسالام ئەلەيكۇم. ئاكا، بۈگۈنكى ئاخبارات ئۇقتۇرۇش يىغىنىدىن تەسىراتىڭىزنى سۆزلەپ بېرەلەمسىز؟ بۇ ناھايىتى ياخشى گەپ بولدى. بۇنداق شەدە ئايال مۇنداق سۆزلىدى، ئەينە شۇ ھەممە گەپ راست ئىچىندىكى، تۇرمۇشتا قىينالغان راست ئىچىندىكى. مەن ياتقان تۈرمىدە. مېنىڭ يەتتە بالا ۋەتەندە ئىشلەپتۇ. ھەممىسى ئۇقماي ئۆلدىمۇ بارمۇ، تۈرمىدىمۇ ئەمدى. يەتتە بالا ۋەتەندە قېلىپ قالدى. مەن ياتقان تۈرمىدە. خىتاي مېنىڭچە 20 مىڭ ئادەم ئۆلتۈرۈپ بولدى. ۋەتەندە 100 مىڭ ئادەم بار. نېمىشقا دېگەندە، مېنىڭ دادام غۇلجا بىلەن قاتناشقان، ئۈچ ئاي، ئۈچ ئاي قاتناشقان، 47-يىلى 11 مىليون ئىكەن ئۇيغۇرلىرىمىز. مەن 10 بالام بار مەكتەپتە. ئانداق 100 مىڭ ئادەم بولدى. 100 مىليون، 50 مىليون ئۆلتۈرۈپ، 50 مىليون ئادەم بار ۋەتەندە. شۇ 50 مىليون ئادەم 20 مىليون ئۆلتۈرۈپ بولدى مەكتەپتە. ئەمدى بۇنى چىڭ تۇتۇش قىلمىساق ئەمدى بولمايدۇ. ئەمدى تۈركىيە ياردەم قىلىۋاتىدۇ، ئەمما تۈركىيە بىر ساھىبسىز قىلىپتۇ بىزگە. بىر مىللەت بولغانكى بىز. يەنى ھازىر بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسىنى 25 مىليون دەپ ئېيتىۋاتىدۇ. شۇ 50 مىليون كەم ئەمەس، مېنىڭچە. 100 مىليون. 50 مىليون ئۆلتۈرۈپ بولدى، ئۆلتۈرگەن راست، قېنىكى، راست ئۆلتۈردى، ئەمما 100 مىليون ئادەم بار. مەندە، مەن ئۆزۈم بىر 10 بولدۇم، 12 بولدۇم مەن، 10 بالام بار مېنىڭكى. ئۈچ ئۆلۈپ كەتتى، يەتتىسى بار، خىتاينىڭ قولىدا تۈرمىدە. ئاينا قاراڭ، 100 مىليون ئادەم بار. ئۆلتۈرگەن راست، قېنى، 50 مىليون ئۆلتۈر، 50 مىليون ئادەم بار. ئۇقمايدۇ دەيدۇ خىتاي ئاز كۆز مۇنداق. ھازىر شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ۋىدېئولارنى كۆرگەن ۋاقتىمىزدا كوچىلاردا ئىنسانلارنىڭ، ماڭغان ئادەملەرنىڭ ئازلاپ كەتكىنىنى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭ ھەققىدە نېمىلەرنى چۈشىنىۋاتىسىز؟ دەيمەنغۇ، شۇ 20 مىليون ئادەم جىق ئادەم ئۆلتۈرۈپ بولدى، يەنە 30 مىليون تۈرمىدە مۇشۇ ياقتا. ئادەم قالمىدى، مەن شۇنداق قارايمەن. خىتاي ئۇنداق نېمە يوق. ئىنساننىڭ قېلىپى يوق خىتاي دېگەندە، ھايۋان خىتاي دېگەندىكى. ھېچقانداق ئوخشىمايدۇ خىتاي. تۈرمىدە ياتقاندا ئۇقمايدۇ، ئۇقىدۇ تۈرمىدە ياتقانلارنى. ھېچقانداق ئىنسان بۇ خىتايغا ئوخشىمايدۇ، شۇنداق بىر ۋەھشىي خىتاي دېگەندىكى. ئەسسالامۇ ئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى. ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشى. بۈگۈن بۇ يەردە بولغان سۆھبەت ئارقىلىق، بۇ يەردە يىغىلىش ئارقىلىق قانداق تەسىراتقا ئىگە بولدىڭىز؟ بۇ يىغىلىشتا، مەسىلەن، بىزنىڭ ئاۋازىمىزنى بىلمەيدىغان شۇنچىلىك جىق بىر دۆلەتلەر بار، مەسىلەنگە. دېگەن ۋاقىتتىمۇ، ۋاي، ئۇنداق ئەمەس دەپ بىزگە ئىشەنمەيدىغانلار. مەسىلەن، بۇ نامايىشنىڭ نېمىسى مېنىڭ كۆڭلۈمگە پەقەت مۇشۇ بىر نامايىش بولسىمۇ ياكى بىر 10 مىڭ ئادەم ياكى 1000 ئادەم بولسىمۇ، ئاۋازىنى چىقارساق. چىقارغاندىن كېيىن، مەسىلەن، بىزنىڭ ئاتا-ئانىمىز، مەسىلەن، بىر تۇغقانلىرىمىز قۇتۇلۇپ قالارمىكى دەپ ئاشتا بىر نېمەم بار. مېنىڭمۇ ئاتا-ئانام، دادام، ئۇكام، ئاچىلىرىم ھەممىسى قاپ قالدى مانا. مەن مىسىردىن مېنى ئەكەپ تۇغان. ئەمدى مېنى ئەكەپ قويۇپ، شۇ ئاندىن بۇ تۇغقىنىمىزنىڭ قېشىغا ئەكەپ قويغان مېنى. شۇ ئاندىن بۇلار، بام كەتتى، ئۇنىڭدىن كېيىن مېنى تاشلاپ قويۇپ، ئۆيدە، ئاشۇ يەردە ۋەتىنىمىزدە ئۆيلىرىمىز بارتتى، ئۆي مۈلۈكچىلىك قىلدۇق. ئاشۇ ۋاقىتتا ئۆينى سېتىپ كېلىمە دەپ كېلەلمىدى. شۇ ئاندىن مەن ئۇنىڭدىن ماۋۇ ۋېيشاڭنى كۆرۈشتۈم ئاپاملار بىلەن. كۆرۈشۈپ قىلسام، ئۇ ۋاقىت ھېچقانداق ئەمەستۇق. ئاشۇ نورمالدەكلامتى. ئۇنىڭدىن كېيىن بىرەر ئايدىن، بىرەر يىللاردىن كېيىنلا شۇ ئاندىن گەپ قىلمايدىغان بولۇپ قالدى، تۇيۇقسىزلا. بۇنى بىلمەيمەن، نېمىشقا ئىكەنتىڭ. شۇ ئاندىن ئاشۇ بىزنىڭ تۇغقانلار توپىۋاتتى. شۇ ئان ئاشۇنىڭدا بىرسى، ئاشۇ دادامنىڭ تۇغقانلىرى كەلگەنتى مەشەگىچۇ. كەپ ساياھەت قىلىپ كەتكەن. ئاشۇلار نېمىدە، سېنىڭ پاسپورتۇڭ ئەكەتتىمۇ دېگەنتى. شۇ ئاندىن ئاپام گەپ قىلماي، سىلەرنىڭ ئەكەتتىما، ناق بولسا دېگەنتى. شۇ ئاندىن بىزنىڭكىنى ئەكەتتى، تەكشۈرۈپ بېرىدىكەن دېدى. شۇ ئاندىن مەن ئۇنى ئاڭلاپ ئاپامنى ئاشۇ ۋاقىتلا گەپ قىلدىم-دە. مۇشتا ئەكەتتىما سىلەرنىڭكىنى، كېلەلمەمسە دەپ گەپ قىلسام، شۇ ئاندىن، ۋاي بالام، ئۇنداق ئەنسىرىمەڭ، چوڭ ئىش يوق دېدى. ئەسلى چوڭ ئىش بار. مېنىڭ كۆڭلۈم دېيەلمەيدۇ-دە ماڭا. ئۇنىڭ ئۈستىگە ۋېيشاڭ بولغاندىن كېيىن ئاڭلاپ تۇرىدۇ، مەسىلەنگە. شۇنىڭ بىلەن ئاپام ئۇ گەپنى قىلغاندىن كېيىن گەپ قىلمايدىغان بولۇپ كەتتى. بىرەر، بالام جىق گەپ قىلماڭ دەپ. جىق گەپ قىلماڭ. ئاشۇ مۇھىم مۇھىم نەرسىلەرنى دەڭ. باشقا گەپ قىلماڭ بولدى بالا. ھازىر ۋەزىيەت ياخشى ئەمەس دېدى. ئۇنى چۈشەندىم. ئەمدى مەسىلەن، بۇ نامايىشتا، مەسىلەن، ھازىر ۋەتىنىمىز ھازىرلام قۇتۇلمىسىمۇ، مەسىلەن، بىرەر يىلدا ياكى بىرەر مىڭ نەچچە يىللاردا نېمە، قۇتقۇزۇلۇشى مۇمكىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ئاكا. مەن ئۇيغۇر تىۋى قانىلىدىن مۇھەممەد ئەمىن. قانداق ئەھۋالىڭىز؟ ئەلھەمدۇلىللا، ئاللاغا شۈكۈر. ياخشىمۇسىز؟ ياخشى، ئاللاغا شۈكۈر. بۈگۈن بۇ يەردە ئاخبارات ئېلان قىلىش يىغىلىشىدىن ئالغان تەسىراتىڭىزنى بىر قۇر سۆزلەپ بېرەلەمسىز؟ ئاللا رازى بولسۇن. سۆزلەپ بېرەي. بۈگۈنكى بۇ ئاخبارات ئېچىلىش يىغىنىدا ئەمدى بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ھازىرقى ئەھۋالىنى، مۇشۇ يەردىكى تۈركىيەدىكى باشقا جامائەتلەر، باشقا تەشكىلاتلار ئۆزى ئىگە بولاپ، بۈگۈنكى شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭكى ھازىرقى چېكىدىن ئاشقان سويقىرىم، قىرغىنچىلىقىنى يەنە بىر ئاڭلىتىش ئۈچۈن ئوتتۇرىدا بىر توپلانتى بۇ يەرگە چاقىرىلىپتۇ. كەلدىم مەن. مېنىڭ بۇ يەردە ئەپسۇسلىنىدىغان ناھايىتى جىق مەسىلىلەر بار. بىرى، بۇ يەردە بىز بۈگۈن ئۇ قەدەر مەزلۇمنىڭ داۋاسىنى قىلىۋاتقان تۈركىيە، دۇنيادا ئەڭ ئېغىر زۇلۇم چېكىۋاتقان ئۇيغۇرلارنىڭكى بۇ دەرد پەريادلىرىغا قۇلاق سالمىغانلىقىدەك بىر ئەھۋال مېنى ناھايىتى ئېچىندۇرۇۋاتاتتى. بۈگۈن تۈركىيەدىكى بەزى تەشكىلاتلار پارچە-پارچە بولسىمۇ، بۇلۇڭ-پۇچقاقلاردا تۈركىيەنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە بەزى تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان، تۈركىستانغا ساھىب چىقىشنى ھەققىدىكى پىكىر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بىر مەمنۇن بولدۇم. ئەمما بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى بولغان زۇلۇمنى بىز تىل بىلەن تەسۋىرلىگۈسىز بىر ۋەقە يۈز بەرگىلىك. پۈتۈن 45 مىليونلۇق پۈتۈن بىر مىللەت ئومۇمەن قىرغىن ۋە قەتلىئامدا تۈگەپ كېتىش، تۈگىتىۋېتىش خەۋپىدە دۇچ كېلىۋاتىدۇ. بۈگۈنكى كۈندە پۈتۈن ئىسلام دۇنياسى، پۈتۈن تۈرك دۇنياسى ئۇيغۇرلارغا نىسبەتەن كۆزىنى يۇمدى. بۇ ئۆزىنىڭ ئەقىدىسىگە، ئۆزىنىڭ تۈركچىلىكىگە، غۇرۇر ۋە ۋىجدانىغا، ئىمانىغا قىلغان بىر خائىنلىق. پۈتۈن تۈرك دۇنياسى تۆلەيدىغان بەدەلنى ئۇيغۇرلار تۆلەۋاتىدۇ. خىتاي بۈگۈن پۈتۈن تۈرك دۇنياسىدىن ئالماقچى بولغان قىساسنى ئۇيغۇرلاردىن ئېلىۋاتىدۇ. چۈنكى بۈگۈن بىز بۇ يەردە تۇرغۇن ئالماسنىڭكى كىتابلىرىنى ئوقۇيدىغان بولساق، خىتاينىڭ بۈگۈنكى خىتاي، يەنى سەددىچىن سېپىلى ئىلگىرى تۈركلەرنىڭكى بېسىپ كېلىشىدىن، يەنى تۈركلەردىن ئۆزىنى قۇتقۇزۇش ئۈچۈن، قوغداش ئۈچۈن سالغان بىر خىتاينىڭ سېپىلى. دېمەك، خىتاي بۈگۈن نەچچە مىڭ يىللاردىن بېرى يەنە تۈركلەر، ئورتا ئاسىيا تۈرك دۇنياسىنىڭ ئۈستىدىن ئۈستۈن كېلىش، ئىقتىسادىي، قورال-ياراغ ۋە باشقا خەلقئارا مۇناسىۋەتلەردە تۈرك دۇنياسىنىڭ ئۈستىدىن ئۈستۈن كېلىشتەك بىر پۇرسەتكە ئېرىشتى. خىتاي بۈگۈن پۈتۈن تۈرك خەلقىدىن، پۈتۈن تۈرك دۇنياسىدىن ئالماقچى بولغان قىساسنى ئۇيغۇرلار تۆلەۋاتىدۇ. ئۇيغۇر خەلقى بۇ قىساسنىڭ ئاساسىي مەنبەسى بولۇپ قېلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەيلى ئەقىدەن بولسۇن، مەيلى ۋىجدانەن، مەيلى مىللىيچىلىك بولسۇن، قايسى جەھەتتىن بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى تارتىۋاتقان بۇ زۇلۇم، بۇ قىرغىنچىلىقىغا قاراپ تۇرغان تۈرك دۇنياسى ۋە بۇنىڭغا سۈكۈت قىلغان ئىسلام دۇنياسى ئۆزىنىڭ ئەقىدىسىگە، ئۆزىنىڭ داۋا قىلغان دىنىگە ئوپئوچۇق خائىنلىق قىلىۋاتىدۇ. بىز بۇنىڭدىن پۈتۈن ئەرەب، پۈتۈن ئىسلام دۇنياسى، پۈتۈن تۈرك دۇنياسى تەھدىت ھېس قىلىۋاتقان، قورقۇۋاتقان، ئېغىز ئاچالمايۋاتقان دۇنيادىكى ئەڭ چوڭ كاپىرغا، يەنى خىتاي كوممۇنىزمىغا بىز قارشى، قولىمىزدا بىر پىچاقنىڭ، تۆمۈرنىڭ سۇنۇقى يوق ھالەتتە خىتايغا قارشى بۇ ھەق داۋايىمىزنى تۆكۈپ كېتىۋاتىمىز. ئەلھەمدۇلىللا، بۈگۈن پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى، پۈتۈن تۈرك دۇنياسى تەھدىت ھېس قىلىۋاتقان ۋە ئېغىز ئاچالمايۋاتقان بۇ بۈيۈك بىر ھەق، ئادالەت داۋاسىدا ئاللا تائالا بىزنى ئورتىغا چىقارغانلىقى بىزگە، ئاللا بىزگە بەرگەن كاتتا بىر شەرەپ. ئىنشائاللا، بىز بۇ داۋادا ئاخىرقى تىنىقىمىزغا قەدەر مۇجادىلە ئېتىمىز. بۇ يولدا شېھىتلىققا بىز كېپەننى كىيىپ چىقتۇق. ئىنشائاللا، ئاخىرغىچە بىز تىك تۇرىمىز. ئەمما بىز ئۇ قەدەر راھەت. چۈنكى بىز ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدا ھەق تەرەپ تۇرۇپ، زالىم بىلەن زۇلۇم ئارىسىدا بىز مەزلۇم تەرەپتە تۇرۇپ، بۇ باتىل كۈچكە قارشى تۇرۇۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خەلقىمىز بۇنى چۈشەنمەيۋاتىدۇ. ئۆزىنىڭ بۈگۈن بۇ مىللەت، ۋەتەن، ئىسلام داۋاسى بىرلىشىپ كەتكەن ئۇنىۋېرسال بىر ھەق ۋە ئادالەت داۋادا خەلقنىڭ بۇ قەدەر سۇس، يەنى ئورتىغا چىقماسلىقى، توپلانماسلىقى مېنى ناھايىتى ئېچىندۇرىدۇ. يەنە شۇنداق ئاخىر خەلقىمگە شۇنى مۇراجىئەت قىلىمەن. بۈگۈن پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىنى، تۈرك دۇنياسىنى، پۈتۈن چەت ئەلدىكى ئۇيغۇر خەلقىنى ئاللا تائالا تۈركىستاننىڭ بۈگۈنكى زۇلۇمى بىلەن ئىمتىھان قىلىۋاتىدۇ. بىز بۇ ئىمتىھاندىن ئۆتەلىگەندىن كېيىن ئۆزىمىزنىڭ ئىسلامىي، مىللىي، تۈركلۈك داۋايىمىزنى ئۆتكەن بولىمىز. بۈگۈن ئۇيغۇر خەلقىگە، تۈركىستانغا ساھىب چىقالمىغانلىق، بىز قىيامەت كۈنى ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ ئالدىدا رەسۋا بولۇشتىن باشقا يول ئەمەس. ئەلھەمدۇلىللا، پۈتۈن ئىمان ئېيتقان، غۇرۇرلۇق، ئىمانلىق، ۋىجدانلىق پۈتۈن مۇسۇلمان قېرىنداشلىرىمنى، بۇلارمۇ تۈرك دۇنياسىنى ئۆزىنى قۇتقۇزۇشقا چاقىرىمەن. بۈگۈن بىزنىڭ ئۈستىمىزدىن بېسىپ كەلگەن خىتاي تا ئانادولىيەگە قەدەر پۈتۈن تۈرك دۇنياسىنى يۇتماقچى. دېمەك، تۈرك دۇنياسى خىتاينىڭ، يەنى چىن ئىشغالىدىن كەندىسىنى قۇتقۇزماق لازىم. تۈرك دۇنياسى خىتاينىڭ ئىشغالىدىن ئۆزىنى قۇتقۇزماق لازىم. تۈرك خىتاي سەددىچىندىن ئۆتتى، ئورتا ئاسىيا، تۈركىستان تۇپرىقىغا كىردى. تا بۇخارا، سەمەرقەنت، كونيا، ئىستانبۇلغا قەدەر پۈتۈن تۈرك دۇنياسىنى بويسۇندۇرۇش، يىپەك يولى ئارقىلىق پۈتۈن تۈرك دۇنياسىنى ئۆزىنىڭ ئىشغالىغا ئېلىشتەك چوڭ بىر سۇيىقەست ھەدەپنى خىتاي باشلىدى. بۇنى تۈرك دۇنياسى ئۇقمايۋاتىدۇ. بۇلار ئۇخلاۋاتىدۇ. بۇنى ھېس ئەتمىدى بۇلار. دەيدىغان گېپىم بۇ. ئاللا سىزدىن رازى بولسۇن.